أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد خلقنا فوقكم 7 طرائق وما كنا عن الخلق غافلين وأنزلنا من السماء ماء بقدر فأسكناه في الأرض وإنا على ذهاب به لقادرون. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين خاتم النبيين محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. यानं पुढे जो कोणती आहे तो काल तिलावत करून गेली. त्याच्या भितर अल्लाह ताला आपली कुदरतचो इजहार केला. तो इंसानाची पैदाइशचे मुख्तलिफ मराहिलचो तस्करा करून तेच्या माग तेजो अंजाम काय जातलो तेजो अल्लाह ताला तस्करा केलो तो. इत्ता जी कोणती आहे तो तिलावत करून गेली. ते इंसानापासून वाढली आपली मखलूकचो तस्करा करून आपली मजीद कुदरतचो इजहार करते वाटे आणि इंसाना मेला मग जिंदा करूची अल्लाहची ताकत हरी को इशारा करते वाटे. फरमावता अल्लाह ताला वलक़द खलक़ना फ़ौक़कुम 7 तराइक़, आम्ही तुमचे ऊपर 7 वाटो केले. वमा कुन्ना अनिल खल्क़ि गाफिलीन, आणि आम्ही मखलूक पासून गाफिल नाही. वअन्ज़लना मिनस समाई माअन बिक़दरिन फ़अस्कन्नाहु फ़िल अर्द, आम्ही आसमाना उपरलान बक़द्र ज़रूरत मापून करून पाणी नाजिल केले आणि जमिनी भितर तेका ठेवले. व इन्ना अला दहाबिन बिही लक़ादिरून, आम्ही तेका ख़तम करूच्या उपर को हर एजन कादिर वाटे. अल्लाह ताला तुमके एजन फुडे मेला मग जिंदा करूचे. थुम्मा इन्नकुम यौमल क़ियामती तुबअसून म्हणून सांगते की क़ियामते दिसा अल्लाह ताला दोबारा तुमका जिंदा केलो. तर मानच्या बास टेमार इश्काल को जाता कि किसी अल्लाह पैदा करते लो. अल्लाह ताला खास करून इसलिए ठावा पर आसमानासो आणि जमिनी में तस्करा करता. इंसान के दुसरी वाट आहे त्याची काही हैसियत नाही. आसमाने दौडलो जमीने दौडली की हेजे सब में इंसानाची काही हैसियत नाही. अल्लाह दूसरे ठावर को बोलले कि लखल्क़ुस समावाति वल अर्द अकबर मिन खल्क़िन नास, आसमाना आणि जमीने पैदा करूची माणसा पैदा करून ज़्यादा मशक्कत रहता. आणि अगर तुम्ही आजमवल्यापर्यंत अल्लाहकडे काही मुश्किल राहते तरी जमीन आणि आसमान पैदा करूचे मुश्किल रहते. ते पैदा करू अल्लाह काही तकलीफ झालं नाही तरी एक इंसान दोबारा पैदा करू का तकलीफ रहते. अंतुम अशद्दु खल्क़न अमिस समा, अल्लाह खुद सांगलो की तुमका पैदा करूचे मुश्किल का आसमाना पैदा करूचे मुश्किल. अल्लाह तेका पैदा केलो तर तुमका पैदा करूचे दोबारा कोण तेवडले ही हिंगाको अल्लाह ताला सांगता. वलक़द खलक़ना फ़ौक़कुम 7 तराइक़, आणि तुम्ही हे वळखू नका कि दोबारा तुमका जिंदा करूचे अल्लाहकडे काही मुश्किल असे. तुमचे ऊपर अल्लाह ताला 7 वाटो या 7 आसमान पैदा केले. खलक़ना बोला आम्ही पैदा केले, फ़ौक़कुम बोला तुमचे ऊपर, 7 बोला 7 तराइक़, ही तरीक़तुंची जमा. हे जे एक माने वाट चुको होता वाटो अरबा भितर मशहूर होते की 7 ओढले सितारे वाटे त्याची 7 वाटो असे बोलून ते इस्तेमारान 7 वाटो बोलून अल्लाह बोललो की ही 7 जे कोणते तुम्ही ओढले ओढले सितारे बोलता त्याची 7 वाटो को अल्लाह कस पैदा केलो. दूसरे मुफस्सिरीन बोलला के तरीक़तुन जेव्हा तराइक़ची एक माने ऊपर ऊपर येतात ते बते बोल एका ऊपर एक त्याची 7 पदरा नवारियो करते एका ऊपर एक घालतात. तिशी को येतात 7 आसमान बोला एका ऊपर एक आसमान. 7 समावातिन तिबाका, दुसरे ठवर अल्लाह सांगलो के 7 आसमाना एका ऊपर एक अल्लाह ताला पैदा केला. ही अल्लाहची कुदरत. अल्लाह बोलता
ادوڑلے 7 آسمان ایکا اوپر ایک اللہ تعالیٰ پیدا کیلو تے کا مشکل دلنا ایک دھکلو سی معمولی انسان تے کا محلا مک دوبارہ زندہ کرو چھے اللہ کڑے کا مشکل ہے تے اللہ انگا سنگلو کہ وَلَقَدْ خَلَقْنَا فَوْقَكُمْ 7 طَرَائِقَ تم چے اوپر 7 آسمان اللہ تعالیٰ پیدا کیلو یا 7 واٹوں پیدا کیلو وَمَا كُنَّا عَنِ الْخَلْقِ غَافِلِينَ دوسری چیز اللہ سنگلو کہ مخلوق پیدا کرو اللہ غافل ڈالنا چھوڑن لے اسی کا آسمانہ پیدا کرو چھوڑ لو اسی تو خال پڑھ دھڑ کرو دیکھو اللہ تعالیٰ تے کہا روکو جی کو انتظام کے لو ان اللہ یمسک السماوات والارض ان تزولا اللہ تعالیٰ آسمانہ کو روکن دھرو لاٹے کہ خال پڑھنے جب بولو خال پڑھنے سگلی مخلوق کے لیے اسی کس مخلوق انسان اسے دوسری مخلوقات اسے ہنکا پیدا کروں گا اللہ خالی چھوڑنا ہے غافل ڈالنا ہے انچی کا چیزوں اسے ایک انسانات سبب کون تی چیزہ کی ضرورت اسے یہ سب وقت چیزوں اللہ پیدا کرو دین اعتبارن کو آخرت بھی تر فائدہ دوں تی چیز کو دنیا بھی تر خود ایک انسانہ سبب کھانے پینے ہوا پانی جی کٹلی چیزہ کی ضرورت اسے زھاڑے ماڑے پلا تمہیں ہر چیز اللہ تعالیٰ پیدا کرو جی کٹلی ضرورت اسے تی چیزوں اللہ پیدا کرو اللہ بولتا ہے کہ مخلوق اسن غافل نہ پیدا تو نہیں سوڑل نہ ہے کسی بعض قومہ سو خیال ایسے کہ اللہ پیدا کرو نہیں اسی سوڑ لو گے اللہ بولتا تیسی نہ ایک چیزہ سو مکہ خیال ایسے ایک چیزوں ہی اللہ طرف نہ چھے تیجی ایک مثال دے لو اللہ وَأَنزَلْنَا مِنَ السَّمَاءِ مَاءً بِقَدَرٍ آسمانہ اوپر لن جگہ تو پوز پڑتا اللہ بولتا ہمیں کس کا نازل کرو چھے ایک کاش اکلو رہو یعنی بقدر کٹلو کرتا ایک اندازن کرتا قدر بلن ماپن کرو کٹلے انسانہ ضرورت ہے تٹلو پانی اللہ نازل کرتا یہ اللہ کہیں کہ انسان اپنی اسراف کرو غلط استعمال کرو باستعمال پنیاچی کمی رہتا تجھے بہتر لیکن اللہ جے کہیں کرتا برابر کرتا فَأَسْكَنَّاهُ فِي الْأَرْضِ اسکن اس کو بندے کا ٹھوچے پانی اللہ تعالیٰ خالی گھانون زمینی میں جذب کرنا دیکھا باقی دھرو لو غلط بھی تلا بتر نیا بتر دریا بتر بامی بتر اسی کا بتر جگہ دے جرنو رہتا تیجے بتر سے پانی رہتا یہ کسی رہتا ہے اللہ بلتے میں در ہوتا دیکھا ورنہ پانی کتنا کا اڑن ہوتے ہوا بتر وطا بتر لیکن اللہ ہم تی حفاظت سبب در ہوتا بعد منچے بڑھلے کہ دنیا پیدا کرو چھے تیمار اللہ تعالیٰ کٹلو پانی گھٹلو کہ جی کٹلی قیامت سے ضرورت ہے تٹلو پانی دنیا میں در ایسے گئے اب پاؤس پڑتا کیا تیز پانی اوپر ہوتا بجی ہوتا دریو نئیو گوڑے بلتا برفا گوڑے ترلے جگہ زمین بھیتر کٹلو پانی ایسے بلتا یہ سوس چیزوں دنیا پیدا کرو پڑے اللہ تعالیٰ پورا اندازہ کے لگے مخلوق سبب کٹلی ضرورت ہے تٹلو پورا کہلو اتلو زیادہ کہلنا کہ مخلوق برباد جاؤ اتلی کم کہلنا کہ مخلوق سوشن مرو کرو برابر چیزوں اللہ پیدا کرو زمینی بھی تو دھرولات ہے کتلو پانی کا کونا سبب کا سفد اللہ تعالیٰ دھرولات ہے اللہ بلتے فَانزَلْنَا مِنَ السَّمَاءِ مَاءً بِقَدَرٍ آسمانہ اوپر لامی پانی نازل کے لے پاؤساچی چکلے بیتر رہو یا دنیا پیدا کرو فڑے سوس پانیا سو انتظام کر لیتا ہو بقدر قدر والنا پورا ماپن کرو تکن کرو کسی بتا دا میں ایک دم ایگزیکٹ کٹلے کاس چٹلے اللہ نازل کے لاتے فَأَسْكَنَّاهُ فِي الْأَرْضِ خالی پانی چھوڑنا دیکھا جمع کرو اللہ تعالیٰ دھر لاتے زمین اوپر وَإِنَّ عَلَى ذَهَابٍ بِهِ لَقَادِرٌ اللہ بلتا کسی پانی دل لو اللہ اگر تو چھالو ترین ایک کا جب تک پانی پورا برباد کرو سکتا الگ الگ طریقے اتلی خال پانی کرتا لو کہ ہمیں کاڑو سکو جانا یا اتلو گرمی کرتا لو کہ پورا پانی تے جذب زون ہوتا لے یا پاؤس کا اللہ طرفی نہیں ہوچے نا نہیں ہو سکتا لی باؤں سکتا لی کرو سکتا اللہ چھالو ترین تے پانیاں کسی دیلاتے تھی تو ختم کرو کو سکتا تا سب اللہ سنتا ادھوڑ لی تیجی قدرت ایسے تے پانیاچی کو ہمیں قدر کرو گا کسی ضرورت کے مطابق پانی استعمال کرو گا حد پسن زیادہ کرنا پانیاچی کو ناقدری فاؤں سے پانیا سلسلہ تو ان کا پسن ہوتا ہے اللہ کے رسول اٹلو سر بلے کہ تمہیں نہیں کڑے اسن مسا کرتا نہیں کڑے نہیں مطلب پانی کٹلو رہتا تیہاں کو پانیا سے اسراف کرو نہ بلے تیکو فاؤں سے اللہ پوچھتا لو کٹلو پانی اللہ کے مسا کرو چھے ایک عبادت فرض غسل کرو چھے ایک عبادت
तेजे भितर को अगर आम्ही पाणी जरूरतपासून ज्यादा इस्तेमाल करतले अल्लाह ते पुसतलो सोडतात आम्ही इसी पाणी सोडलं એટલે પાણી કાઢે એટલું છોડतात કોઈને ખબર ના મુખલજી કરું એટલે પાણી લાગુ છે તેજાનો 10 ગુણા જ્યાદા પાણી ઇસી હોતા મુખલજી કરતે રહેતા પાણી છોડું રહેતા મસા કરતે રહેતા પાણી છોડું રહેતા એટલે બંધ કરું કસ એટલું વરના પાણી જાય હતા आम्ही पल नाही पत એટલું ही अल्लाहची वडली नेमत थी पाणी खुद एक नेमत दी पाणी दरयान अल्लाह ताला કેટલું દુનિયાची नेमतो दिलाटे तासब अल्लाह ताला सांगलो की एक तरीन કેટલો कुदरत असे की आसमान अल्लाह पैदा केलो रोकून धरलो मखलूकची सवच चिलो अल्लाह हे पूरा करते वाटे सवच मसलिहातो सवच जरूरतो इसी कस पाण्यात इसी नेमत अल्लाह ताला देते वाटे जे आम्ही कदर करू कास आणि अल्लाहची ताकत कुदरत ऊपर हम यकीन करून मेला मगली जो कोणती जिंदगी असे तेजे ऊपर को हमसे यकीन रहूं कास कि जे किसी अल्लाह ताला इसी हिंगा हम जे सबक चीज़ों पैदा केलाटे नेला मग द्वारा हमको पैदा करतलो अल्लाह ताला सही वल खदार नसीब करून आपली आखिरतची फिक्र करूची हमको तौफीक